جی، خبر شامل کرینے کراچی توں۔ کراچی دے وچ ڈھون والا پی آئی اے دا طیارہ، جیندے وچ 92 مسافر اور ست عملے دے لوگ ہن، جیہڑے کہ موقع دے اُتے جہاز کوں بھا لگن دے نال سارے لوگ شہید تھی گئے اور ترے بلڈنگاں دا وی نقصان تھی گیا اور بلڈنگاں بالکل سڑ کے سواہ تھی گئیاں۔ اور ایں موقع دے اُتے سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب دا ایہہ آکھنا ہئی کہ انہاں نے اج شہید ہوون والے تمام پاکستانی بہن بھائیاں واسطے خصوصی طور تے دعا دا انتظام کیتا اور انہاں دا ایہہ آکھنا ہئی کہ پاکستانی بہن بھائیاں دے دکھ اور غم دے اساں برابر دے شریک ہیں اور شہید ہون والے واسطے خصوصی طور تے دعا کیتی گئی کہ اللہ رب العزت انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے اور انہاں دے لواحقین واسطے وی دعا کیتی گئی کہ اللہ رب العزت انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ اور ایں ٹائم جیہڑے 92 مسافر ہن، انہاں دے لواحقین انتہائی پریشانی دے وچ ہن اور مختلف ہسپتالاں دے وچ ایں ٹائم کراچی دے وچ ایمرجنسی نافذ تھی گئی اور ایں جہاز دے وچ شہید ہون والیاں دیاں حالی تک ڈیڈ باڈیاں دی تلاش کیتی ویندی پئی ہے۔ حالی تک اتھاں ایمرجنسی آپریشن جاری ہے اور ہر شخص اپنے اپنے، جیہڑے شہید ہون والے ہن، انہاں دے وارث مختلف ہاسپٹلاں دے وچ اپنے اپنے پیاریاں کوں لبھیندے ودن اور اپنے اپنے پیاریاں دے انتظار دے وچ ہن کہ اللہ کرے شاید ساڈا کوئی پیارا بچ گیا ہووے۔ اور ایہہ غمناک خبر جس ٹائم پورے پاکستان دے اندر پھیلی اور پورا پاکستان ایں ٹائم غم دا شکار ہے اور ایں ٹائم پورا پاکستان غم دے وچ سوگوار ہے اور ایں ٹائم کراچی دے اندر جیہڑا نا انتہائی پریشانی دا عالم ہے، ایں جہاز دی تباہی دی وجہ کر کے، ایں جہاز دے ڈھون دی وجہ کر کے۔ اور حالی تک ایندی صحیح طریقے نال کوئی معلومات نہیں مل سکی کہ جہاز دے ڈھون دی وجہ کیا ہے۔ تساں دیکھ سکدے وے ناظرین کہ ساڈی ایں ویڈیو دے وچ تہاکوں نظر آندا پیا ہوسی کہ مختلف جگہاں دے وچ جہاز دے وچ ڈھون توں پہلے بھا لگی ہوئی ہے اور حالی تک ایندی جیہڑی ہے نا تحقیقات شروع ہے۔ ایہہ تساں دیکھ سکدے وے، ویڈیو دے تہاکوں پہلے نظر آ ویسی کہ ایندے وچ ایں ٹائم بھا لگی ہوئی ہے۔ سر، یہ وہ ابھی کرین ہے جس کی مدد سے ہم اس کو اس پر کو اٹھائیں گے سر، اور یہ اس کا جو ہے، کیونکہ اس کے نیچے ڈیڈ باڈی مزید نکلے گی سر۔ This is the crane, sir, which is working. اور یہ سر وہ پر ہے اور یہ اس کو ہم نے ساتھ باندھا ہوا ہے۔ ابھی جسٹ فریش اکٹھی پانچ ملی ہیں سر۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں دیکھ سکدے وے مختلف مناظر اوں جہاز دے ڈھون دے، اور حالی تک جہاز دے ڈھیر سارے ٹکڑے نہیں مل سکے، ڈھیر سارے سپیئر پارٹ، حالی تک جہاز دا پتہ ہی نہیں لگدا پیا کہ کتھاں ہے پیا۔ جی ناظرین، ایہہ جہاز دے ڈھون توں فوری کجھ منٹاں توں بعد دے منظر ہے۔ تساں دیکھ سکدے وے کہ کتنا اک دھواں اور کتنا اک اگ پھیلی ہوئی ہے اور ایندے نال کتنے اک نقصانات ہن۔ ایہہ ساڈی سکرین دے اُتے تہاکوں نظر آندے پئے ہوسن۔ ایہہ اوں ٹائم دے جہاز دے ڈھون توں تقریباً کوئی 2-3 منٹ بعد دے مناظر ہن، تساں دیکھ سکدے وے۔ حالی تک ایں ٹائم تک تحقیقات جاری ہے، حالی تک ایں ٹائم تک آپریشن جاری ہے۔ ایہہ مناظر ہے جیہڑے ٹائم جہاز ڈھٹھا ہے، اوں ٹائم دا تہاکوں ساڈی ایہہ سکرین دے اُتے نظر آندا پیا ہوسی جہاز ڈھاندا ہویا۔ اور ایہہ فوری جیویں جہاز ڈھٹھا ہے، ہک دھواں اور اگ دا تقریباً شعلے نکلن لگ گئے۔ تساں دیکھ سکدے وے۔ یہاں پر پلین گر گیا ہے ملیر کینٹ کے بالکل سامنے کالونی میں۔ پوری گھروں کا، ایک گھر کا ایریا ہے پورا، پیچھے گھروں میں آگ لگ گئی ہے۔ پلین کریش ہوا ہے یہاں پہ۔ ہٹ جا، ہٹ جا، آگے سائیڈ۔ جی، بیٹھا رہے، بیٹھا رہے، بیٹھا رہے۔ بیٹھ، بیٹھ، بیٹھ۔ جی ناظرین، ایہہ اوں ٹائم دے مناظر ہن جیہڑے ٹائم جہاز ڈھٹھا ہے کراچی دے وچ، اور ایہہ اوں ٹائم دے مناظر ہن، تساں دیکھ سکدے وے کتنا اک دھواں اور کتنے اک نقصانات تھین۔ ڈھیر سارے گھراں دے وچ اگ لگ گئی ہے اور جہاز دے وچ جتنے وی مسافر ہن، تمام دے تمام شہید تھی گئے۔ 8303 approach. جی سر۔ Appears to be turning left. We'll proceeding back, sir. We have lost engines. Confirm, you are carrying out belly landing. Runway available to land at 25. Roger. Clear, mayday, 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 Pakistan 8303. Pakistan 8303, roger sir, both runways available to land. Hello guys, subscribe کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔